پلازہ چیک کرو، چیک کرو یار، چیک کرو۔ آدم جیندا خرچہ تھیا پیا نا، اوکوں پتہ ہوندے، اوکوں۔ مزہ آندا پئے؟ ہیں؟ چس آندی پئی ہے؟ ہیں؟ ݙیکھو یار، تلے ݙیکھو، چیک کرو۔ اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے۔ اچھا، اچھا۔ او، او۔ تلے ڈھائے پئن وٹے وی۔ او، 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 او۔ اے لکھ، او اݙ پئی، اے اݙ پئی۔ ݙیکھو یار، چیک کرو والا۔ پکھی اتنا تھیا۔ الرحمن الرحيم. الرحمن، علم القرآن، خلق الإنسان. بسم اللہ الرحمن الرحیم۔ تہاکوں سارے کوں نا تریجھے روزے دی سحری مبارک ہووے، کیونکہ ور سحری the time تھی چکا ہئی، لیکن میں لیٹ اٹھاں، کیونکہ رات ولاگ ایڈیٹنگ کریندے رہ ڳیا سے، 1:30، 1:30 وڄے ویندے ستے ہیں۔ تے ول جیڑھے ویلے اٹھے ہیں نا، ٹائم 4:45 دا تھیا کھڑا ہئی ور۔ اور جلدی جلدی ڳئے سحری کیتے سے۔ سحری اچ صرف ہک کپ چاہ دا تے ہک پراٹھا کھادے صرف۔ باقی ور میں کہ ٹائم ٻہوں گھٹ بچا کھڑے تے میں کھاوݨ اچ ٻیٹھا رہ ڳیم تے روزہ بند تھی ویسی۔ باقی ور اذاناں تھیندے پن ساݙے کول تے ویندے ہیں نماز پڑھدے ہیں، نماز پڑھݨ توں بعد ول ملدے ہیں۔ تے ول جھٹ ریسٹ کریسوں، ریسٹ کرݨ توں بعد ول کم تے ہی ونڄݨے۔ تے مطلب اڄ دا ݙینہہ جیویں جیویں گزرسی نا، تہاکوں سارا حال حویلا ݙیسوں۔ تے جنہاں جنہاں بھراواں حالے تک میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، فرحان سرائیکی کوں جلدی جلدی مریسو سبسکرائب، تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں اچ پڄ جاوے۔ باقی ملدے ہیں ور نماز توں بعد۔ A few moments later. Finally ور آ ڳئے ہیں واپسی۔ تے تقریباً ٹائم تھیندا پئے 8:30 دا ور۔ ویندے پئے کم تے۔ یار میرا رلے میرے جلے گئے۔ کیویں کٹھے کم تے ویندے پئے ور۔ تے اڄ ݙیکھو ور ساݙے نال کیا بݨدے۔ کل تاں تساں ݙٹھا ہوسی ولاگ پچھلے کیا بݨے ساݙے نال۔ کم تے ڳیا تاں ساݙا 800 روپیہ خرچہ ہی تھی ڳیا نا۔ ول ہی ساݙا کم کیا لڳا، دیہاڑی کیا لڳی۔ لیکن اللہ خیر کرے، انشاءاللہ ویندے پئے ہیں، اللہ کرم کرے۔ ہک جگہ تے ازار ڳئے پن ہاشمی گارڈن، او النور گارڈن دے سامݨے ہو۔ النور گارڈن آ ڳئے، النور محل دے سامݨے ور ازار ڳئے پن ہاشمی گارڈن۔ اتھوں ویندے ازار ڳئے نے۔ ازار چا دے نا ور، ول اساں ویندے رحمان پلازے تے۔ اتھاں ڄلدے ملدے، اتھاں ساݙے نال رہوݨے، لوگ پورا ݙیکھݨے، چسا چاوݨے، سب کیوں استاد، اے ڳالھ ہے کیا؟ اساں ٹاپ ہی کر ݙیندے ہیں ور، ٹاپ ہی کر ݙیندے ہیں ور۔ باقی ور ایں ٹائم اساں موجود ہیں ترے ستلج پل دے ادھ وچ۔ اے ݙیکھو، سامݨے ترے ستلج پل ہے۔ اے ترے ستلج ہے، پرلی لائٹ والی پل ہے تے اے گاݙی والی پل ہے۔ مطلب رکشے وغیرہ، موٹر سائیکل، بساں وغیرہ والی پل ہے۔ باقی ور چلدے ہیں، اتھاں چلدے ملدے ہیں۔ میرا چس نہیں آندی پئی، شور شرابہ بہت زیادہ تھیندا پیا۔ A few minutes later. Finally ور گھم گھما کے پڄے کھڑے ہیں اساں ہاشمی گارڈن۔ تے ور مطلب، کیا کہتے ہیں کو؟ نور محل دے سامݨے نا؟ ہاں، نور محل دے سامݨے نا؟ ہاں، ور نور محل دے سامݨے ہے ہاشمی گارڈن۔ اساں اڄ ہݨ پڄے کھڑے ہیں تے ٻاہروں بیل ݙتے سے، آکھے نال ہی ویٹ کرو، سامݨے والی کوٹھی ورے والی۔ ایندے اتے کم کرنے واندے، کوئی تھوڑا بہت کم ہے، تے ساکوں ٻاہروں ویٹ کروا کروا، جتنا کم کائنی اتنی دیر ویٹ کروائی کھڑے۔ ایویں مطلب ڳالھ ہے کائنی؟ بالکل ایویں ڳالھ ہے۔ تے رہ ڳئے، ایویں ڳالھ ہے نا؟ ایویں ڳالھ ہے۔ ساݙی سویر دے 8 وڄے دے آئے تے رلدے ودے، ایں ٹائم ٹائم تھیندا پئے 9:30 دا یار۔ دھپ وچ کھڑے ہیں تے ٻاہروں۔ تے باقی انہاں دے ویٹ تھیندے پئے، پتہ نہیں کیڑھے ویلے آسن۔ باقی یار جیویں اندر کم سٹارٹ کرے نے تہاکوں سارا حال ݙیسوں۔ تساں ساݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھݨے۔ اتھاں گݙیاں چیک کرو، باقی چھوڑو۔ کیوں استاد، گݙی اپݨی دے وچ کیڑھی ہووݨی چاہیدی ہے؟ ہیں؟ اپݨی والی کہیں، اپݨی والی۔ اپݨی موٹر سائیکل ہے؟ ہاں۔ جیڑھی کل دھوکا ݙے ڳئی ہے۔ ہیں؟ 850 دا خرچہ کروا ݙتے مفت دا۔ انشاءاللہ، اے دن ایسا باقی اے موبائل کتنے دا گھدے؟ سدھی سدھی ݙس۔ اے موبائل 50 ہزار دا گھدے۔ اے ݙے میاں سلام ہے تیکوں۔ میاں 35 ہزار دا گھدے میاں۔ اچھا، او قسطاں تے ہے؟ ہاں، قسطاں تے جانی میاں۔ ہاں، ٹھیک ہے۔ باقی ول اندر ڄلدے ہیں، ول تہاکوں نظام ݙکھیندے، جیڑھا جیڑھا کم کرݨے تہاکوں سارا ݙکھیندے، ساݙے نال رہوݨے۔ A few moments later. Finally viewer, اساں نا کوٹھی تے کم کیتا کائنی ویور، الرحمان پلازے تے پہنچے ہیں۔ تے اتھاں کن بابا ٹھیکیدار ہن، جتھاں مرضی آوے بھیج سڳدن، اتھاں ہی کم کریندے پئے ویور۔ اے سامݨے ویور تہاکوں ݙکھیندے جتھاں اساں کم کرݨے۔ اے ݙیکھو ویور، گو ٻدھی کھڑی ہے، بالکل دل نہیں کریندا چڑھݨ دا، اے کمبدے کھڑے ویور۔ اے سامݨے ݙیکھو گو ٻدھی کھڑی ہے۔ اتھاں پٹیاں لاوݨے ویور ایں جگہ تے۔ اے ݙیکھو، اے گو ہے ساری۔ اور ݙر لڳدے، استاد میرے کوں ݙیکھو ٻیٹھا، اکھیں مار آئے ٻیٹھے۔ تھوڑا چس آندی پئی ہے؟ مزہ آندے نا۔ استاد جی، بڑا جگہ ݙر لڳدے، استاد جی، اے جگہ تے بڑا ݙر لڳدے۔ تہاکوں ݙکھیندے تلوں، تہاکوں جگہ ݙکھیندے تلے۔ اتے چڑھ تے نا، وہیں تے اتے چڑھ تے ݙکھیندے یار تہاکوں جگہ۔ اتے اے ݙیکھو ویور، اے ہے بہاولپور the area. او سامݨے ایس ایس ورلڈ کھڑی ہے۔ اے ہے ایریا ویور بہاولپور دا سارا۔ باقی ݙیکھو میں اتے چڑھا کھڑا، بڑا ݙر لڳدا پئے ویور اتھاں بڑا۔ باقی ویور کم سٹارٹ کریندے، ول ملدے، تہاکوں ݙکھیندے کیویں کم کریندے۔ ݙر ݙر تے آخر کرݨا پئے، آخر روزی کرݨی، ول ݙرݨا کیا ہے، ول ݙیہدے ول آہدے۔ فائنلی ویور، میں آیا کھڑا ہیں ٹائم پلازے دے اتے، ٹھیکیدار تلے ہئی کائنا ویور، تے او نا پتہ نہیں کݙے ڳیا ودے، او آسی تے مطلب مارکنگ کریسی دیوار دے اتے، ول پھٹیاں چڑھیسی۔ میں اتے ونڄوں تے ویوراں کوں پورے بہاولپور دا وزٹ کرواں۔ تقریباً ویور اے پلازہ ہے پنج چھی منزل، چھی منزلہ پلازہ ہے ویور۔ اے تے اتے آیا کھڑا، تہاکوں بہاولپور دا نظارہ ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو ویور، چیک کرو ویور، اتنا وݙا بہاولپور ہے، چیک کرو، چیک کرو استاد، اتنا وݙا، اتنا وݙا، اتنا۔ ایݙوں ݙیکھو ویور سامݨے، اے ہے ایس ایس ورلڈ، تہاکوں ݙکھاواں، سامݨے ایس ایس ورلڈ ہے، ݙیکھو۔ اے والا ویور ایس ایس ورلڈ ہے۔ کیویں لڳا تہاکوں ویور بہاولپور؟ چس ہے کائنی، اتنا وݙا شہر ہے بہاولپور دا۔ آہدن چھوٹا جیہا شہر ہے، لیکن بڑا وݙا شہر ہے۔ باقی ویور چلدے ہیں تلے، ݙیہدے ہیں کتھاں ٻیٹھے عثمان۔ تہاکوں ݙکھیندے ویور سامݨے، اے جگہ ہے تلے ونڄݨ دی۔ اتھوں کنوں دھڑے دھڑے، ون، ٹو، تھری، گو، فور، فائیو، سکس، سیون۔ او سامݨے ٻیٹھے ہوئے ویور، او ٻیٹھے ہوئے۔ باقی اے روڈ ہے تلے دا ویور، تلے دا چیک کرو۔ اے اتھوں تلے لاہنے۔ اے ویور سامݨے اے ٻیٹھے ہی۔ بدوکا، بدوکا ٻیٹھے، بدوکا سݨا کیا کرݨا ہے؟ بس ٻیٹھے ہیں ویلے۔ اے ٹک ٹاک تے، ٹک ٹاک دے علاوہ تو ٻیا کم ہے، ہیں؟ باقی ویور تلے دا نظارہ چیک کرو۔ ایݙوں ݙیکھو اتنے تلے۔ اے ہی۔ ویور اے ݙیکھو، چاچا کھلتے تلے تلے کرے۔ ہو ڳیا، ہو ڳیا۔ ہو ڳیا، ہو ڳیا، او تلے ڳیا۔ او پہنچ ڳئے۔ ٻہہ چاچا، ٻہہ، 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 ٻہہ چاچا، ٻہہ۔ ٻہہ ہن، ٻہہ ہن۔ ٻہہ وتے، ٻیا، ٻیا، ٻیا۔ ہک سٹو، ہک ٻیا سٹے نا۔ پہلی وار ہک تو تلے ویندا ݙکھائے۔ یا، ہو ڳیا۔ چلو، ہو ڳیا، ہو ڳیا، ہو ڳیا۔ ہو ڳیا۔ گلے دا کھڑا ہے، کوئی کم تے کروں کھڑا ہے، شکر اللہ ݙیکھو۔ A few inches later. Finally, اے ݙیکھو، تقریباً 1 گھنٹے دے بعد کم شروع کر ݙتے سے۔ میں نماز پڑھݨ چلا ڳیا، اے جوان ونڈ شنڈ کیتے نے، ٹھیکیدار آئے، ونڈ کر ݙینا، ہݨ پھٹیاں چڑھیندا کھڑے۔ تے او جیڑھی تصویر ہے نا، جیڑھی شے بݨاوݨی ہے، اوندی تصویر میں تلے لا ݙیساں، کیونکہ اڄ کم فائنل کائنا تھیسی۔ جیڑھے ویلے کم فائنل تھی ویسی، ول پوری دیوار تہاکوں ݙکھا ݙیسی۔ اوندے کنوں پہلے جیڑھا کم کیتی کھڑے، او تہاکوں ݙکھینے۔ جوان چڑھا ݙے کھڑا، لتاں کمدے کھڑے۔ ݙیکھ کھڑے سامݨے۔ چا، او ݙس۔ مزہ آندا پئے؟ ہیں؟ چس آندی پئی ہے؟ ہیں؟ ݙیکھو یار، تلے ݙیکھو، چیک کرو۔ اگر بندہ ڈھے وی پووے، تے توں لبھسی کائنا، ایویں نا۔ ہاں، کمدا نہیں، تے اور آنے کے؟ اور نہ ݙیکھ پئے۔ اور نہ ݙیکھ پئے۔ خیال کرا دے، لین دے پار نہ لا ݙیوائے۔ ہاں۔ تھوڑا چوکھی پھٹیاں بچے پن۔ ہک، ݙو، ترے، چار لڳ ڳن، باقی میں کڈھ ݙینا ول۔ ہیں؟ باقی ور ٻیا چیک کرو، اے گولے تیار لڳے کھڑن بالکل۔ ایویں دے گولے چس کریندے پن۔ باقی ور اے تے سامݨے ݙیکھو، ایݙے کم تھیندا پئے، اے ڈیپارٹمنٹ ہے۔ ݙیکھو یار، اے ٹیبلاں لڳے پن، کمپیوٹر لا ݙے نا، کمپیوٹر لا ݙے تاں کم شم تھیسی، آفس بݨسن سارے۔ ٹیبلاں شیبلاں بݨے پن۔ تے ایݙے دا نظام چیک کرو سامݨے۔ ایݙے تلے بالکل سامݨے تلے ونڄ پوے بندہ بھاویں، اے چیک کرو۔ اساں یار بالکل سامݨے، او مطلب سب توں اُتے والی بلڈنگ تے کم کریندے پئے۔ اے چیک کرو، مال چیک کرو، سائیں پلازہ چیک کرو، چیک کرو یار، چیک کرو۔ آہدن جیندا خرچہ تھیا پیا آندے، اوکوں پتہ ہوندے، اوکوں۔ باقی ور اے کچن ہے انہاں دا، چیک کرو، اے وی بݨاوݨے۔ تے کولر دے وچ پاݨی چیک کرو آندا، چیک کرو۔ چاچا ہی ودے تھیا۔ ہتھ لاویں چاچا۔ ہاں۔ باقی ور دل دے کم پھٹیاں کٹ دے، او نہ میری بات نہیں کراوے۔ ہاں، کما، کما۔ A few moments later. Finally ویور آ ڳئے ہیں واپسی۔ ایݙے کو جیڑھا کم کیتے او تہاکوں ݙکھینے، باقی دا سویرے کریسوں۔ ہݨ چھٹی کر ݙتی، کیونکہ ماہ رمضان وچ اساں 3 وڄے تک چھٹی کر ݙیندے ہیں۔ تے جیڑھا کم کیتے او تہاکوں ݙکھینے، جیڑھا پورا کرنے نا، اوندی تصویر وی میں تلوں لا ݙیساں، او تساں ݙیکھ گھنو کہ اساں کم کرنے۔ باقی ور اے جیڑھا کیتے نا، او تہاکوں ݙکھینے۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو یار، اے والا کیتے تے کم۔ اے سارا تلے تک، او توڑ تک۔ اے ساری دیوار دے لڳسن پھٹیاں، ایں دے وی تے اے ایں ساری دے وی۔ باقی ور ہݨ کرینے چھٹی، بازار کلوز سامݨے۔ کجھ سامان ہی ختم تھی ڳئے، سامان ہی سویرے آسی تے باقی دا کم سویرے کریسوں۔ ہݨ چلدے آں آپاں گھر، گھر چلدے ملدے آں۔ تساں میݙے نال رہوݨے۔ فائنلی ور پہنچ آیا گھر، دعا دے۔ وݙا اُبالا ہے توں، چل ݙے۔ ٹھیک ہے، ہیں؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ فائنلی ور پہنچ آیا گھر، اے اپݨے گھر تے میں اپݨے گھر، ویندے پئے گھر، گھر ڄلدے ملدے ہیں ول۔ کلھا کر کے۔ شغل میلہ لئی ودا رہندے۔ باقی سارے کمال۔ A few minutes later. Finally ور گھم گھما کے پڄیا سے گھر تے عصر دی نماز ادا کیتی ہے۔ نماز ادا کرݨ توں بعد ور اور سامݨے ٹوکا مشین دے سر تھئے کھڑے ور۔ اے ݙیکھو سامݨے گھاہ وغیرہ ٹکا پئے، ابو ہوراں ٹک رکھے نے۔ تے آپاں ہی کم توں جلدی آ ڳئے، ہی ڳل جلدی آ وینے کہ وݙیرے کوئی روزہ ہوندے، چلو نال ہیلپ تھی ویندی، گھاہ شاہ گھتوا گھنے۔ باقی ور وݙیرا ہی گݙی دے کم کرݨ ویندے، سلاں شلاں ڈھویندے۔ باقی اے والی گاݙی ہے ور، ایندے تے سلاں شلاں چا ویندے، چکر شکر بٹھے دے کم کریندے، ڈھوئے آندے۔ باقی ور گھتینے جانور گھاہ جلدی جلدی، گھاہ گھتے نا، ول اتوں افطاری the time تھی ویسی، ول افطاری کریسوں۔ تے تساں میݙے نال رہوݨے، ٹھیک ہے؟ ولاگ پورا ݙیکھݨے۔ فائنلی ور میں کھڑا میں دکان دے، دل کیتے بس عوام ویندی پئی کبوتر ݙیکھݨ۔ تے سیٹھ بلال ہی، حکیم فنا فلا وی تے سارے ویندے پئے کبوتر ݙیکھݨ۔ تے میں وی رلے لڳا آیا۔ میں کہیا چلو ذرا شغل میلہ ݙیکھاں تے ٹائم ہی پاس کراں۔ اگر تک ݙکھینے، اے سامݨے حکیم صاحب ودن۔ حکیم صاحب، ٹھیک ہے وے؟ اے ٹھیک ہے، اے حکیم صاحب ہے، اے ارسلان ٹوری ہے سارا۔ تے اے ہے بلال سیٹھ۔ باقی ور اے سامݨے، اوئے، اوئے، بس، بس۔ اے سامݨے کھوکھا ہے ور، ہک اے کھوکھا تے ہک کݨک دے پرلی سائیڈ دے پئے۔ اے ور اساں ݙیکھݨ آئے ودے شغل۔ کبوتراں دا شغل ݙیکھݨ آئے ودے ور۔ تہاکوں ݙکھینے رلے۔ سامݨے اے ور اے شغل لڳدا پئے۔ کیا آہدا ودے کیما؟ اے وے، کیا آہدا ودے؟ اوئے یار، ݙے چا یار، تیری دوڑ۔ نسخے وکسے کہنا، حکیم صاحبا۔ توں تاں ور ناراض تھیوݨ پئے ڳئیں ور۔ سامݨے ور کھوکھا آ ڳئے، نزدیک پڄا ہے ور۔ ہاں، اے پاݨی پے دے، پاݨی بھر دے، پیٹ دے مار رہے ہو۔ کبوتر اڄ میں سامݨے ور کھوکھا آیا پئے، سامݨے والا۔ ہاں بھائی استاد، کیا حال ہے؟ آہدے تساں ݙو چائے وے، انہاں غریباں کوں نہیں اݙاوݨ ݙیندے۔ او سامݨے والے گھر والے کوں۔ ہاں۔ اچھا۔ ٻیا استاد، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ طبیعت ٹھیک ہے؟ چوکھے پکھی رکھے پئے وے؟ اچھا، سارے رنگ ہن؟ بھورے ہی نے۔ واہ ویور، کبوتر چیک کرو، کبوتر ماشاءاللہ وی آئی پی ہن۔ تاں جی مالک دا نا بڑا خون پسینہ لڳا پیا ہوندے انہاں پکھیاں اتے وی۔ ہے نا استاد جی، ایویں ڳالھ ہے کہ نہیں؟ شوق دا مُل کائے نہیں، باقی محنت بڑی تھئی پئی ہے۔ جی ہاں، باقی اور پیڑ شیڑ بݨائی کھڑن تے او سامݨے کھوکھا اُݙدا کھڑے۔ تے اے وی کبوتر اُݙسن ہݨ۔ ݙکھائے سے، ݙکھائے۔ او والے، او تاں حالی لئی کریندے پئے، آپاں ایں کھوکھے دے، اے کھوکھا ݙکھیسوں آپاں۔ باقی ور جیویں کبوتر چھٹدن ول تک ݙکھینے۔ فائنلی ور ݙیکھو کبوتر نکلدے پئے، سامݨے تالا کھلدا پئے کبوتراں دا۔ چیک کرو، نکلدے ݙیکھو ور کبوتر سامݨے۔ اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے، اے آ ڳئے۔ اچھا، اچھا، او، او۔ تلے ڈھائے پئے نے وٹے وی۔ آؤ، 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 آؤ۔ اے نکل آئے کبوتر۔ ہائے۔ خرچہ بڑا تھیا پیا سی۔ یار، بڑا خرچہ تھیا پیا اے کبوتراں دے۔ نویں پکھے، پٹھے چیک کرو۔ ہاں، مڑ اُتے ڳئے ٻیٹھے۔ ہاں۔ اچھا سائیں، پچھاں ہٹ ملک، پچھاں ہٹ وینے کوئی ڳالھ۔ آؤ سائیں، آؤ، آؤ، آؤ سائیں، آؤ، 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 پچھاں ہٹ وینے۔ اُݙا دے لے یار، سورج غروب تھیندا پئے۔ تے روزے the time we تھیا کھڑے تے۔ پچھاں تھی تے ݙیکھنے، او نہ ہووے کوئی کبوتر لاوے صحیح نال سارے پیٹے پیا پیا ہووے۔ عوام ساری ݙیکھو چیک کرے، ہک کھوکھا او سامݨے پئے اور اے پئے۔ ایݙے ہک پکھی ہے تے ایݙے وی پکھی ہے۔ او ݙیکھنے کھڑے نے۔ او اُݙ پئی، اے اُݙ پئی۔ ݙیکھو یار، چیک کرو ول۔ پکھی اتنا سیاݨا ہے یار، اتنا پکھی سیاݨا ہے۔ ݙیکھو، ذری ہک اُݙا تے ول پچھاں لا کے ݙیندے۔ ݙیکھو جی، چیک کرو۔ اڳے، اڳے۔ اڳے۔ پر اُݙدے کھڑن۔ کبوتر تے چڑھے ٻیٹھے۔ ہٹے، ہٹے۔ اُݙ ڳئی، اُݙ ڳئی۔ اُݙ ڳئی۔ چیک کرو۔ او رل ڳئی، او رل ڳئی، او رل ڳئی۔ اے رل ڳئی، اے رل ڳئی، اے آ ڳئی۔ اے رل ڳئی۔ چیک کر۔ نگاہ مارے اوئے۔ چیک کر۔ او، او، او۔ او، او، نکل ڳیا، نکل ڳیا۔ نکل ڳیا۔ کبوتر نکل ڳیا بابا۔ کبوتر نکلدا ہی۔ اڳاں ڳیا، ول نہیں ولا۔ او ڳیا۔ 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 ٻیٹھے ݙیکھ، ٻیٹھے۔ ہٹے، ہٹے، ہٹے۔ اے رل ڳئی، اے رل ڳئی، اے رل ڳئی، اے رل ڳئی۔ انہاں دے اتھاں لائے وے، انہاں دے اتھاں لائے وے۔ اے آ ڳئے۔ چیک کر۔ او آئے وے، او واپسی آئے۔ او نکل ڳیا، نکل، نکل، ٻاہر نکل نہ ون٘ڄے۔ تلے نہیں۔ باقی شغل میلہ ݙیکھ کے آپاں چلدے ہیں گھر، کیونکہ روزے the time تھی ڳیا، روزہ ول لیٹ تھی ویسے، باقی بس چلدے ہیں آپاں گھر۔